LPA چوڻ خانباب شورو عمران رپيٽر ڀورو ڀيل ٿي ملو نڪري اچي ڀورو ڀيل ۾ وري لڏو وري عنايت الله خاص ڪيلي ۽ پهلوان رزاق شيدي ٻئي پراڻا اهي شيدي چوي ڀلي زندگي ڏسي نه پر هن کي ڇڏيندو عثمان. واري شورا لوهر جو لاڏلو پهلوان خان بهادر. عبدالله نام سان سڀني کان موڪل. اڄ پوء اسان جو ببر شيخ ڀاء پائي وچون به نه ڏيکندا آهيون. ملو سو ٻئي پراڻا پهلوان علي نواز شورو برابر بابا يارن ڏيان کان علي نواز شورو. بابا ملو سو ٻئي سونا پهلوان الڳ برابر. تي رزاق جي ان برفت جي استاد شاهه قاسم ٻئي آيا آهن ميدان تي. ٽي جوڙ ۾ ته ابي 4-1 ٿي ويا. عمر علي مٿي مٿي ويو. هوشيار عنايت خاصخيلي رزاق شيدي جوڙ مقابلو ٽڙ ٽناٽن مقابلو شيدي ۽ خاصخيلي ملهه جي مقابلو سخت زبردست مقابلو آ. ٽن ٽناٽن جو مقابلو آ. الله حسين جنگالا ڪٿي آ. زبردست مقابلو لڳو پيو مزي وارو مقابلو لڳو. آخري ملاکڙو آ 12 مهينا وري يا نصيب. اسان جو وري پيارو ڀاء ٻڌو آ جي يار ويسو ببر شير جو ڀاء عبدالله مرائي ملاکڙن ٻڌو منهنجو ڀاء ببر شير يار آ اسان جو جيڪو عبدالله خان مرائي ۽ رفيق جت سيٺ ويو گڏن وڌائي پوتان. آئون عبدالله مرائي کي دل جي گهراين سان ڀليڪار ٿو چوان ملاکڙي اچڻ تي ملسو پهلوان عنايت الله خاصخيلي آء پهريون مٿي ڪيڏانهن چڙهيو اٿو هوشيار ٿي رضا کي واه عنايت ڪهاڻي ڪري خاصخيلي هوشيار ٿي رضا کي واه واه خاصخيلي واه واه ري خاصخيلي پٽ واه گول گول پڇي واپاري پيغام ڏي. اهو ان جو ڪم آهي. ۽ خليفو عربي شورو، علي نواز شورو، باقاعده ٽيئي اڄ ملاکڙي ۾ موجود آهن. لڏو، هوشيار لڏو، لڏو ۽ رحمان بلوچ، بلوچ ۽ لڏو، لڏو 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 لڏو، هوشيار لڏو، زبردست مقابلو لڳو پيو، بس لڏو بس، ٻڪري ۽ پئسا ڪونه ملندئي. لڏو جي ٻڪري ۽ پئسن مان 2200 ٿا کٽن. لڏو امان لڏو بس. ڍڪيو پوء علي. هوشيار لڏو هوشيار لڏو جمالي ڪاريگر ٽيڪر شيدي جو انعام شيدي کي اور ڇوڪري سنڌو نه ان کي ڇوڪري زور به ڪجهه آهي هل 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 ڀاء کي رنگي ويڙي ديسي مذاق ڪر جهڙي نيت اهڙي مراد. وري سگهي ها ٻوري کڻڻ نه ٻيو ها غلام نبي هڪ ٻوري نه کڻي سگهندو. ۽ خليفو عربي شورو، علي نواز شورو، باقاعده ٽيئي اڄ ملاکڙي ۾ موجود آهن. لڏو، هوشيار لڏو، لڏو ۽ رحمان بلوچ، بلوچ ۽ لڏو، لڏو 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 لڏو، هوشيار لڏو، زبردست مقابلو لڳو پيو، بس لڏو بس، ٻڪري ۽ پئسا ڪونه ملندئي. لڏو جي ٻڪري ۽ پئسن مان 2200 ٿا کٽن. لڏو امان لڏو بس. ڍڪيو پوء علي. هوشيار لڏو، هوشيار نه جمالي ڪاريگر. ٽيڪر شيدي انعام شيدي اور ڇوڪري سلمان ان ڇوڪري زور ۾ پڇايو ڏسي مزا ڪر جهڙي نيت اهڙي مراد وري سگهي ها ٻوري کڻڻ کان پوء ها غلام نبي هڪ ٻوري نه کڻي سگهندو. ڀلي اهڙي ڪونه يا رشيد ڪونه رشيد کی جي بلو سو ٻئي ٽاپ جا پهلوان، ٻئي سهڻا پهلوان، ملاح ۽ لاشاري وزير. وزير آپ ۾ ڪن ڪاٺو هڻ، پوء جنهن ۾ جيڪي مولو ڏياري. وري پوء ملاح ۽ ٻئي ڪاٺي سان. مل مٿي ڦيرو نه ڦيرو، پهلوان ويو. مهرباني ڪري لڳو اهڙا وڌايو ويو مل کي مٺو ادا مٺو ٻيو مهرباني ڪري واه ميدان ۾ او رائب شيدي بابا خاص ڪلي جو ڌڪ لڳو هاڻي ان مان هٿ ڪڍ بلوچ جا وڙ بابا نه بابا نه اڃا ڪون ٿيندو هاڻي بلوچ جا وڙ ۾ تاڙي لڳي هاڻي بلوچ جو مقابلو ٿيندو هٿ ڪڍ تو آئون ڦري تو ته 1000 ڏڪ آئون ٿو رکان تو ۾ غيرت آهي بلوچ جا وڙ تاڙي لڳي واه نديمه ڀلي وڙي پيو. ها اڃا کٻي اندر هير آ نديم ملا تڪڙ ٿيم ها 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 آڙو گهڻو لڳي ڪير ڪير هاڻي تياري ڪندو. عبدالرزاق لاشاري چونڊيو ديال بڙودا گلاب گلاب تي ڪونهي مون کي گلاب هي گلاب اچي ان کي هٿ ۾ ڏي هٿ پي جي نظر ملا گلاب بلوچ کي سڀئي سو سو 200 ڪري ڏيو تڏهن شيدي کي مارائي ۾ ناجائزي ڪئي آ. بابا جو اولاد ڪڪڙا لاشاري هيو ٿڪي به ڪونه پيو بلوچ مهمان آ بلوچ کي دل رکو. 100 روپيا بلال شورو، 100 روپيا اويس شورو، 100 روپيا پيار علي شورو، اهو بلوچ ۾ بل آهي. هڪ پنج نظر ملا ۽ پهلوان واه واه هر پنهنجي ڀاء ملئي کي 1000 روپيا کڻي آيو نظر ملا کڻي ملو لڳي تاڙي ملا لڳي لڳي. ابا گهڻو بل آ ۽ باقاعدي 2 ڪلاڪ ٿي ويا آهن ملا کڻي ابا هلي ته آهي مر پورا 2 ڪلاڪ ٿي ويا آهن ملا کڻي کي پر اسان عذاب سمجهي اڃا ڪنهن به انعام ناهي ڏني. ها 200 حاجي عمر 500 روپيا حاجي عمر شورو انعام ڏني اسان عذاب سمجهي کي سندس گروپ مهرباني. 400 روپيا ابا واه پٽ واه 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 نظر ملا واه. عربي شوري جو 1000 روپيا مليو، عمر جو 500 روپيا مليو، حاجي عمر شوري جو. ۽ دوستو انشاء الله تعالي پهلوانن جو ڀلو مقابلو ٻيا به ٿيندا. ۽ گلاب بلوچ تو جي 1000 مون رکيو 2500 آهن، 4500 روپيا ٿي ويا آهن، باقي 500 ڪو نه ڪو شڪي مرد مجاهد رکندو، توکي ملهه وڙهائينداسين، تاريخ جي بلوچ کي ملهه ضروري وڙهائينداسين. باقي 500 ڪو نه ڪو شڪي مرد مجاهد رکندو، ڇاجي ڪري ته تون اسان جو مهمان آهين، پهرين توکي ملهه وڙهائينداسين ۽ گلدستي جو قدر ڪري جيڪا وڏي ناجائزي ٿي آهي، اها ملهه تي توکي دل رکائي آخري جوڙي آهي تنهنجي. ابا ڀلي تو هوڏانهن وڃ. او سامهون دوستو ابا گل وٺي گلاب هوڏانهن سامهون وڃ ها سامهون وڃ گل ٿي ويندو. ڀلي پهرين مقابلو سخت آ. سيٺ حسين ميمڻ ميلا صدر کي انعام موڪليو مون کي 500 روپيا. سيٺ حسين ميمڻ شيخي يارن جو يار جنهن ٺٽي سجاول جا ميلا سجايا آهن. سيٺ حسين ميمڻ کي سلام آ جنهن انعام موڪليو 500 روپيا لاهوار کي. هٿ پئجي ويا. پهلا رپيٽو شيدي. هي انب شيدي جو پوٽو بکر شيدي جو ڀائٽو شير جو ڀائٽو ابي ڏاڏي خانداني پهلوان مرحوم رحيم عشق جو پٽ. هيڏانهن لاڙ جو لاڏلو پهلوان خان بهادر شورو ٻئي ڪاريگر هن مهل اکيون پٽي ڏسو. هيء بل جهڙي جوڙي آهي دوستن بل به رکيو آهي. واه عربي شورو ميلي جا مالڪ موجود آهن. حاجي عمر شورو عربي شورو. ملوث، ملٿ، ڳوٺو، مارو، ملڻ، پاسو، پتو، ٻئي ڪاريگر. واه! شورو به شورو آ ته شيدي به شيدي آ. ڀلي جوڙي ميدان تي آ. يا ويرو، ويرو اچ، ويرو. واه! شوري جو ملڻ، شيدي بچي ويو. واه! شورا توري ڪاريگري، شيدي به گهٽ ڪونهي. هڪڙو دفعو تاڙي لڳي، ٻئي تاڙي. ڀاء رشيد ناکو اسان جو دوست پرين پيارو مان ملاکڙي ۾ موجود آ ۽ روشن ڪانئرو جيڪو اسان جو تمام ڀائرن وانگر دوست آ. روشن ڪانئرو اسان کي گهر جي ڳالهه آ پاڻ ۾ ڀائر آهيون. يوسف ٻارڻ معتبر دوست ناکو صاحب ناکي مون کي. عاشقي ۽ شورا ٻئي ڪاريگر پهلوان اهي ملڻ ڏسندو. استاد مرزا لاشاري جو وزير بشير جو انعام 1000 روپيا. لڳي تاڙي لڳي تاڙي. ۽ پهلوان عبدالله اسان جو ڀاء پريم پيارو دوست جگري عبدالله مارائي ملاکڙي ۾ موجود آهي. آئون رئيس ٽپي رند صاحب کي ڀليڪار ٿو چوان. رئيس ٽپي رند صاحب تمام ڀلي طبيعت جو مالڪ آهي. رئيس ٽپي رند صاحب ملاکڙي ۾ موجود آهن. جنهن ٽئي ڏينهن کان ميلو ڏٺو آهي. ٽئي ڏينهن مل پهلوان کي انعام رئيس ٽپي رند صاحب. ناکو علي محمد ٻارڻ يارن جو يار ناکو علي محمد ٻارڻ ٻئي موجود آهن ملاکڙي ۾ جنهن ٽئي ڏينهن ملن کي انعام هي ياروين سنگ ناکو يوسف ٻارڻ روشن ڪانئڙو سدائين ڀت کائي شادي ۾ دوستن سان ملن اهي ڀلي سنگت واه واه ري شورا تنهنجا وارا. واه شيدي تنهنجا بچن سڀ زدو شور جو شيدي بچندو مٿان جاڻي ئي ڪوشش واه شيدي کي ته ڪارگيري ڏيکاريندي ڪارگيري ملندي واه واه ري سنڌ جو جنرل سيڪريٽري غلام نبي شيدي مصري ڏيندو ڇا ويٺي آهي ويٺ. هروڀرو ملن ۾ چوڪ ۾ ملاکڙي کي سيڙايو مصري واه بس شورا شورا ڀلو پهلوان آهي آئون ٿو چوان ته هي پاڻ ڀلو پهلوان آهي ٿڪ نه ڏينس بس سٺي ڳالهه آهي بس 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 خانل بس تنهنجو پنهنجو شورن جو ميلو آهي تنهنجي مائٽن جو ميلو آهي نه ٿڪ ڏينس لڳي تاڙي شورا شورا لڳي ڀرپور تاڙي لڳي ڀرپور واه شورا ٺڪ شيدي خون خوش ڪري ڇڏي واه واه. خليفو حاجي عمر خليفو ۽ عربي خليفو انعام ڏيندا. رئيس ٽپو رند صاحب ملاکڙي ۾ موجود آ، جنهن ملهه پهلوان کي انعام ٽئي ڏينهن يارن جو يار رئيس ٽپي رند صاحب. چوٿين جوڙي ۾ ڪير به نصيب نه ملهه وڙهي. چوٿون جوڙو چيلنج ۾ گل وسيم شيدي. مهر غلام نبي شيدي جهڙا ميلا ڪرڻ ٺٽي سجاول ۾ 12 مل پوري سنڌ جي ملن جو ڏيتو رکبو نه غلام نبي شيدي. واهه واري خان پڻ بچي پر ٻئي ڪاريگر وري بچي ڦريوس. واهه شيدي لڳي تاڙي شيدي لا تاڙي لڳي شيدي به شيدي واهه خان واهه بس بس خان بس. لاڙ جو لاڏلو پهلوان خان بهادر شورو شوري برادر کي مبارڪون. هي اوهان جي شورن جي عزت آ. انعام ڏيو خان بهادر شوري کي. مل پهلوان جو قدر ڪيو. رپيٽر شيدي جي دوست انعام ڏيو. سڀ دوستن کي اپيل آ ته رپيٽر جو هن قدر ڪيو. قسم خدا خان. انعام جو گلاب بلوچ کي هٿ پئجي ويو پهلوان داد رشيدي. امين شيدي آئي ڪونهي. امين نديم ملاح جي ميدان ۾. هٿ پئجي داخلو هيڏا مٺو مارو. ملسو شيدي کاڌو دادلا شيدي اهو دادلو ٽيڪل پهلوان هيڏا ٽيڪل پهلوان اهو دادلو شيدي انعام دادلو. حقي سوا هٿ پئجي ويو پهلوان غلام بلوچ راهب شيدي راهب راهبا راهب هينئر ٽاپ تي به مقابلا ڪري پوري سنڌ ۾ اوهين ميڊيا تي نظر ڊوڙائيندا راهب شيدي نظر ايندو آهي ابا اهي ڀيرو هيڏا منهن نظر ملاح کي پيرا ته مڙئي کڻي پالجي. سڀئي هتي جا مور ماڻهو قسم خدا جو هن ميلي ۾ جيڪي دوست پهتا سڀ قربائتا سڀ مون سکي. صفا ڪو قانون ئي ڪونهي. ڀلي تنهنجي مل تي بابا ڀلي تنهنجي مل تي تيسين ڪير به نه ڳالهائي ويجهو به نه اچي ڀلي تو وڏي ناجائزي ڪئي آهي نشيدي مل ڪري ڏيکار. ڀلو مقابلو. بابا درگاهه جا گل آهن سويري اڙي جان ڇڏايو. هوشيار ٿي ڀلو ٿي ٿي ڀلو ٿي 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 تاڙي لڳي ڀلو ٿي لاء تاڙي لڳي تاڙي لڳي ڀلو ٿي هڻيس هڻيس ڀلو ٿي همارا آئي بات ڪري تاڙي لڳي ڀلو ٿي لاء تاڙي لڳي اري ڀلو ٿي وري هڻيس وري هڻيس وري هڻيس ڀلو ٿي تاڙي لڳي ڀلو ٿي همارا آئي کڻي هينئر کڻ آيا ٿوري دير پيو مل پوئي دل پنجانا ۽ رزاق ها رزاق بلا ڀلو هلو سرا سڀاڻي اتي اسان سان گڏ هوندو هيڏا هٿ پڄيا راء بشيدي ڀلو سخت مقابلو مل پوئي مٿان وزن ڏئي آيو ڇا ڪيان. واھ محنت آ محنت.